نعرۂ تکبیر۔ تھوڑا جیہا زور لاؤ، نعرۂ تکبیر۔ اللہ اکبر، نعرۂ رسالت۔ یا رسول اللہ، نعرۂ رسالت۔ یا رسول اللہ، نعرۂ حیدری۔ ہتھ بلند چا، نعرۂ حیدری۔ یا علی علیہ الصلوٰۃ والسلام، حسینیت۔ تھوڑا جیہا اچا ٻولو، حسینیت۔ زندہ باد یزیدیت۔ مردہ باد اہل بیت دے دشمن تے لعنت۔ بی بی دے دشمن تے لعنت۔ بآواز بلند صلوات۔ دعا ہے اللہ ساریاں دا ٹرایا قبول فرماوے۔ بانیان دی مالک توفیقات اچ اضافہ فرماوے۔ رزق خیر اچ میرا بادشاہ وسعت عطا فرماوے۔ اللہ اساں ساریاں کوں اس سال 14 دا زوار بݨاوے۔ مالک امام زمانہ دے ظہور اچ تعجیل فرماوے۔ سرکار دی زیارت توں مشرف فرماوے۔ نعلین اطہر تے بوسہ ݙیوݨ دے قابل بݨاوے۔ صلی علی محمد و آل محمد۔ سید ساجد شاہ صاحب قبلہ دی والدہ صاحبہ نوں مالک صحت کاملہ عاجلہ نصیب فرمائے۔ صلی علی محمد و آل محمد و عجل فرجک قائم آل محمد۔ یقیناً دعاواں قبول ہوسن، صلوات بلند آواز نال پڑھو چا، اللہم صلی علی محمد و آل محمد۔ میرے کول قسم چوا گھنو، صلوات او عظیم عبادت ہے جیندے وچ لا شریک بھی شریک ہوندا ہے۔ کوشش کرو آل محمد دی ذات تے بآواز بلند صلوات۔ اللہم صلی علی محمد و آل محمد۔ کوئی ذاکری ناز نہیں۔ سردار اعجاز خان دا حکم ہے، تعمیل ضروری ہے، حکم دی تعمیل ہو ڳئی، وعدہ وفا ہو ڳیا۔ حضور دے چہرے دیاں زیارتاں ہو ڳئیاں، چہرے دی زیارت بھی ہو ڳئی۔ ذکر عرش دے واسیاں دا ہے، ذکر جنت دے بادشاہاں دا ہے۔ مصطفیٰ علیانی دی اوقات ہی نہیں، پاور he نہیں۔ حسین ایݙا وݙا لجپال ہے، ایݙی وݙی شخصیت ہے، جیندے پہلے ذاکر دا نام ہی اللہ ہے۔ سبحان اللہ۔ زمانے تے سائیں، زمانے تے ولیاں دا سلطان علی ہے۔ آپوں نہیں کھڑا آہدا۔ جݙاں پینگھے دے وچ قبلہ میرے مرشد علی بادشاہ نے نانگ دے ݙو حصے کیتے نا سائیں، تے جنہاں دا نانگ ہے، او رووݨ لڳ ڳئے۔ نبی فرمایا، میری زندگی چ روندے کیوں ہو؟ انہاں کہا، واہ یا رسول اللہ، تیرے بھرا ساݙے نانگ دے ݙو حصے چا کیتن، اساں چھڑا رو ہی نہیں سڳدے۔ سرکار فرمایا، کوئی پریشانی ہے تے ݙسو۔ اس آکھیا، اسے نانگ نال اساں حلالی تے حرامی دی پہچان کریندے ہاسے۔ پریشانی تے ہے۔ سرکار فرمایا، او کیڑھی پریشانی ہے جیندا حل میں محمد مصطفیٰ کول نہیں؟ انہاں کہا، سائیں مہربانی فرماؤ، مہربانی۔ سرکار نے فرمایا، تہاݙی مشکل دا حل میرے کول ہے۔ سوہݨا، او کیویں؟ ساکوں کیویں پتہ لڳسی ٻچہ حلالی کیڑھا ہے، حرامی کیڑھا ہے؟ کائنات دیاں خوشیاں سرکار دے چہرے دے طواف کرݨ چ مصروف ہو ڳئیاں۔ سرکار نے فرمایا، آؤ میں تہاکوں ݙساں، زمانے تے ولیاں دا سلطان علی ہے، مومن ہن ملائک تے ایمان علی ہے۔ میں او ہتھ ݙیکھݨا چاہنداں جیڑھے علی دے صدقے بݨے ہوئے مومن۔ میں بسم اللہ کر، مومن ہن ملائک تے ایمان علی ہے۔ سرکار فرمایا، اے نانگ نہیں ہوندے، معیار ولادت حلالی تے حرامی دی پہچان علی ہے۔ شاباش۔ بہت مہربانی، بہت مہربانی قبلہ۔ مرشد بسم اللہ۔ مالک تیرا سایہ سلامت رکھے۔ بہت کمال مہربانی۔ اے نانگ نہیں ہوندے، معیار ولادت حلالی تے حرامی دی۔ چہرے تے مسکراہٹ دا ہووݨا ضروری ہے۔ اپݨے سردار دی تعریف سݨ کے خوش ہووݨا اچھے نوکر دی صفت ہے، اچھے غلام دی صفت ہے۔ تے ساݙے سردار کائنات دے سردار ہن۔ ہک سیاسی تہاکوں روڈ ݙیندا ہے، نیاز حسین۔ تساں چوک تے کھڑ کے 15 واری اوندا شکریہ ادا کریندے ہو۔ سئیں تیݙی بڑی مہربانی ہے، تیں ساݙے واسطے بڑی آسانی پیدا کیتی ہے۔ رلدے ہاسے، اتھوں ونڄ بکھر تک ساکوں بڑا سفر لڳدا، ہݨ تاں پندھ ہی کونی رہیا۔ تے جئیں تہاکوں دھی بھیݨ دی پہچان کروائی ہے۔ اس حسین دے ذکر بندہ خاموش ٻیٹھا رہے، بندہ چنڳا لڳدے سئیں؟ اپݨے محسن دا احسان نہیں بھولݨا چاہیدا۔ حسین محسن ہے، انسانیت ہے۔ قصیدہ پڑھیے جناب، صلوات توں پتہ لڳسی قصیدے ہک ݙو پڑھݨے یا ترے چار پڑھݨے۔ ہک ایسی صلوات پڑھو، مشہد سرکار امام رضا بادشاہ دا حرم پاک یاد آ جائے۔ اللہ صلی علی محمد۔ اے عظمت حسنین دے بابے دی، نہ اہل زمانہ کیا ڄاݨے۔ شاباش، شاباش، اللہ سلامت رکھے۔ ہتھ اچے اچے، حیدری۔ عظمت حسنین دے بابے دی، نہ اہل زمانہ کیا ڄاݨے۔ عظمت حسنین دے بابے دی، نہ اہل زمانہ کیا ڄاݨے۔ عظمت حسنین۔ جیڑھا آہدے جو سارے ہکو جیہن، سارے ہکو جیہن، سارے ہکو جیہن، نکھیڑا کرو۔ ٻیہل دی دھرتی میݙا ساتھ ݙیوے بابا۔ بابے دی، نہ اہل زمانہ کیا ڄاݨے۔ جیندی سیدہ صاف نعلین کرے، اوندی عزت آپ خدا ڄاݨے۔ شاباش۔ ہتھ اچے۔ بہت مہربانی سر، بہت مہربانی۔ جیندی سیدہ صاف نعلین کرے، قبلہ اوندی عزت آپ۔ ہک لفظ ہے تنزیل قرآن، قرآن دے آوݨ توں پہلے، سر نہ ہلے زبان ہلے، قرآن دے آوݨ توں پہلے دی ڳل، تنزیل قرآن بعد تیرے تک پہنچاواں۔ عزادار نہ ٻولن، کون ٻولے؟ عقیدہ پہلے ٻولدے، ہتھ بعد ہی بلند ہوندا ہے۔ سر جاوݨ دے بعد ہی تیری جھولی پاوݨا چاہندا ہاں بھائی۔ جیڑھا وچ کعبے دے آوے، اوکوں قبلہ آݨ بݨاوے۔ جیڑھا وچ کعبے دے آوے، اوکوں قبلہ آݨ بݨاوے۔ سرور جیکوں آݨ کچاوے، تنزیل قرآن کنوں پہلے جیڑھا پاک قرآن سݨا ڄاݨے۔ شاباش، شاباش۔ کرنٹ بݨ ڳیا۔ سبحان اللہ جی۔ لیکن تہاکوں کرنٹ نہیں لڳدا۔ اللہ خیر فرماوے۔ نعرہ حیدری۔ اللہ تیری زندگی دراز فرماوے مرشد۔ ولایت علی دا کرنٹ ہووے، شالا ݙوجھے کرنٹ توں مولا محفوظ رکھے۔ ہر عزادار دی خیر ہووے۔ امام زمانہ تہاݙا سایہ سلامت فرماوے۔ حلالیاں موالیاں ہو۔ علی دی پاک اماں خانہ کعبہ دے قریب ہے، دروازہ بند، تالا لڳا ہویا۔ کنیز پچھا، بی بی، دروازے نوں تالا لڳا ہویا ہے، دروازہ بند ہے، اندر کیویں داخل ہوسوں؟ ٻیل آلیو، میں اڳے تہاݙا بڑا احسان مند ہاں۔ تہاݙیاں ایݙیاں دعاواں میرے نال ہن، مولا گواہ میری اوقات توں وی ڈھیر۔ اگر مزید دعا ودھاؤ تاں امام حسین دا نوکر ہاں، تہاݙے حق اچ ڈھیر ساری دعا کریساں۔ علمین تے میرا ہتھ۔ کنیز سوال کیتا، بی بی، دروازہ بند ہے، کعبے اچ کیویں داخل ہوسوں؟ تو علی دی اماں زیر لب مسکرا کے جواب ݙے کے پیا ݙے، میکوں لوڑ نہیں در دی، واقف توحید دا گھر دی۔ میکوں لوڑ نہیں در دی، واقف توحید دے گھر دی۔ میکوں لوڑ نہیں در دی، واقف توحید دے گھر دی۔ بس میں ہاں حیدر دی، کوئی فکر نہیں۔ اللہ تہاݙا سایہ سلامت رکھے، اللہ تہاݙیاں زندگیاں دراز فرمائے۔ سائیں، کہیں دا پتر مسجد بݨویندا ہے، بندے اوندے پیو کول ٹر ویندن۔ سائیں، تیرا پتر بڑا لائق ہے جی، کمال ہے، اللہ دا گھر بݨویسی۔ او کم نیک پتر کریندا ہے، شاباش پیو کوں ملدی ہے۔ سائیں، تیݙے پتر بارگاہ وݙا سوہݨا بݨوائے، تیکوں مبارک ہووے جی۔ امام حسین دا گھر بݨوائے سی اپݨی حلال دی کمائی چوں، کمال کیتے سی۔ او کم نیک پتر کریندا پئے، تعریف پیو دی ہے۔ ایویں سائیں؟ تے جیڑھی ڳل میں کرݨی ہے، او جوڑی اتھوں دی واسی نہیں۔ اتھاں آئے وی ہن تاں انہاں دی مہربانی ہے۔ حاضر ٻیٹھے ہووو تاں، حاضر ٻیٹھے ہووو تاں، ہک جوڑی دا تذکرہ کرݨا چاہندا۔ مزاج ساتھ رہندے سائیں۔ اے اولاد علی دے کیا کہنے، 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 اولاد علی۔ تساں میݙے نال پڑھیندے ہو۔ اولاد علی دے کیا کہنے، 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 اولاد علی دے۔ جیڑھے جیڑھے بندے دے محسن دا ناں حسین ہے، او میݙے نال پڑھاوے۔ اولاد علی دے کیا کہنے، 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 اولاد علی دے کیا کہنے۔ حق سچ تے علم کوں چایا ہے، انہاں رب کوں رب منوایا ہے، اولاد علی دے۔ آہا۔ اولاد علی دے کیا کہنے، کیا کہنے، کیا کہنے۔ تہاݙے وی سݨن دے کیا کہنے۔ علی دے پتر تہاکوں ڈھیر رزق ݙیون، تہاݙیاں نسلاں دی خیر ہووے۔ آباد رہو سائیں، بسم اللہ۔ تہاݙیاں دعاواں دا صدقہ ہے۔ اے سارا کجھ تہاݙیاں دعاواں دا نتیجہ ہے، اپݨی کوئی اوقات ہی نہیں۔ ہک سطر ہے جیڑھی مصطفیٰ علیانی کوں بڑی پسند ہے، یقیناً جناب کوں پسند آسی۔ بات وݙی ہووے تاں دادا معیار چوکھا کر چھوڑے۔ سرور نے ٻوٹا اسلام دا لایا، انہاں ٻوٹے نوں پروان چڑھایا۔ سرور نے ٻوٹا اسلام دا لایا، انہاں ٻوٹے نوں پروان چڑھایا۔ احسان انہاں دا ساہ ساہ تے، ول کیوں نہ آکھاں جا جا تے، اولاد علی دے۔ ہک قوالی میں پڑھی ہئی، بھرا دا حکم ہے تے میرے دل میں او پڑھاں چا۔ صحیح؟ او میں پڑھی تلہ گنگ۔ 13 رجب ہئی۔ تے ایݙی کو سوہݨی مالکاں اوندے تے خیرات عطا چا کیتی۔ او پورے ملک چ وائرل تھی ڳئی۔ اگر تہاݙا حکم ہووے تے میں اوندے دو اشعار جناب دی جھولی تک پہنچاواں چا سئیں۔ کیونکہ اے جیڑھی چیز میں پڑھداں، تہاکوں پتہ ہے بھئی او رسے وٹے کو نہیں ہوندے، انہاں چ کجھ نہ کجھ حاصل ہوندا ہے۔ ٹھیک ہے نا سئیں؟ تے میں او بڑے انداز نال پڑھی، وکھرے انداز نال۔ تہاکوں یاد ہووے یا نہ ہووے تے یاد آ ہی ویسی، امید ہے، کیونکہ او ایسی خوبصورت جئی اوندی ہک سیٹنگ ہے۔ اللہ کرے ساکوں لبھ پووے تے اساں تہاݙے تک پہنچا ݙیندے سے۔ جی مہربانی سائیں۔ پڑھوں سائیں؟ تساں تیار ہیوے؟ ریڈی ہیوے؟ مریم آوے کعبے اندر، اوکوں رب واپس بھڄوایا۔ بخش خانہ مہݨے نال سݨاوے۔ بنت اسد دی شامت لوگو، دنیا صدقے جاوے۔ سیݨ جے کعبے اندر آوے، راہ دیوار بݨاوے۔ ہے خلد برین دا منظر۔ نکھار وکھرے ہوسن۔ ہے خلد برین دا منظر، کعبے وچ آئے حیدر۔ ہے خلد برین دا منظر، کعبے وچ آئے حیدر۔ ہے خلد برین دا منظر، کعبے وچ آئے حیدر۔ ہے خلد برین دا منظر، کعبے وچ آئے حیدر۔ جڳاوے لالے کوں، جڳاوے چاچا۔ کعبے وچ آئے حیدر۔ ہے خلد برین دا منظر، کعبے وچ آئے حیدر۔ ہے خلد برین دا منظر، کعبے وچ آئے حیدر۔ ہے خلد برین دا منظر، کعبے وچ آئے حیدر۔ ہے خلد برین دا منظر، کعبے وچ آئے حیدر۔ جبریل دھمالاں پاوے، جبریل دھمالاں پاوے، جبریل دھمالاں پاوے، خوش تھی اعلان کراوے، حق، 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 علی آئے کعبے میں۔ علی آئے کعبے میں، علی آئے کعبے میں۔ سعید چشتی مرحوم، قوالی دا بادشاہ، انہیں ہک سطر پڑھی ہئی۔ اس سطر کوں نال ریلیٹڈ کر کے جناب دی جھولی تے پہنچاوݨا چاہنداں۔ علی نال بغض رکھیں ایویں توں نکمیا۔ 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 اتھے تیرا حاجی ہووے، اتھے تیرا حاجی ہووے، اتھے تیرا حاجی ہووے، جتھے علی ڄمیا۔ علی۔ حیدری۔ 26 اپریل اس جگہ تے تعمیل حکم سے۔ تعمیل۔ علی نال بغض رکھیں ایویں توں نکمیا۔ علی نال بغض رکھیں ایویں توں نکمیا۔ اتھے تیرا حاجی ہووے، اتھے تیرا حاجی ہووے، جتھے علی ڄمیا۔ علی۔ کعبے میں۔ اے تاں انہیں آکھیا۔ علی آݨی کوئی ڳل کرݨا چاہندا ہے؟ اپݨی رائے وی تاں ہوݨی چاہیدی ہے۔ اے انہاں دی سطر، انہاں دے جذبات۔ او میں علی دا ملنگ، میں علی دے دروازے دا سڳ۔ میں مصطفیٰ علیانی اپݨی طرفوں آکھݨا چاہنداں، پیر علی توں پہلے تیرا کعبہ وی بت خانہ۔ پیر علی توں پہلے تیرا کعبہ وی بت خانہ۔ پیر علی توں پہلے تیرا کعبہ وی بت خانہ۔ پیر علی دی آمد ہوئی، پیر علی دی آمد ہوئی، جھکیا پھر زمانہ۔ راضی ہو؟ جیڑھا ناراض ہے ہتھ اتے کرے۔ کیݙے سیاݨے ہو۔ علی آلا ہے، آلا ہے۔ علی سوچا توں بالا ہے، علی آلا ہے، آلا ہے، علی سوچا توں بالا ہے، علی آلا ہے، آلا ہے۔ میں سارے عزاداراں دا ممنون ہاں۔ میری سائݨ تہاکوں کہیں دا محتاج نہ کرے۔ علی سوچا توں بالا ہے، علی آلا ہے، آلا ہے، علی سوچا توں بالا ہے۔ علی نور خدا وی ہے، علی مشکل کشا وی ہے، علی حاجت روا وی ہے۔ غازی آہدے میݙی لاش نہ چا، میں اکبر نئیں تے عباس نے رو روایا۔ او میݙے دریا جیویں ٹیک کے تلیاں تساں اوکھا اکبر۔ اے کر چھوڑی کر، ثواب آندے بابا۔ بابا نوکر۔ میری زندگی ہوئے بابا۔ بے دریا جیویں ٹیک کے تلیاں تساں اوکھا اکبر۔ میں صدقے تھیواں۔ سید آہدے تہاݙے ڳل وچ اکبر میں پایا، تہاݙا پتر ہاں ساتھ نبھایا۔ او میݙی ہے مجبوری، میݙے بازو کائنی، توں تھکا ہوئے صاحب دا۔ میݙی لاش نہ چا، میں اکبر نئیں، او تے عباس نے رو روایا۔ او میݙے دریا جیویں ٹیک کے تلیاں تساں اوکھا اکبر۔ زندگی دا نئیں پتہ۔ بھرا دا حکم ہئی، مصائب دی ڈیوٹی پوری ݙیوݨی۔ عباس لاش تے آ ٻیٹھا ہے۔ بہلالا سر چا کے جھولی پا کے آہدا ٻیٹھے، اکھیں بھال، غریب ملݨ آیا ای۔ ہائے، ہائے۔ عباس آہدے مجبوری ہے۔ المالا کیڑھی مجبوری؟ آہدے مولا ہک اکھ اچ تیر ہے، ݙوجھی اچ رت ریت، تیر کڈھو رت ریت صفا کرو، میں اکھیں نال ݙیکھاں غریب کیویں ہوندے۔ حسین تیر کڈھیا، رت ریت صفا کیتی، عباس اکھیں کھلیا، مولا واقعی غریب ہے۔ سید آہدے کیویں سنڄاتے؟ آہدے خیمے ݙٹھم، ݙاڑھی کالی ہئی، کمر سدھی ہئی، ہݨ ݙاڑھی سفید ہو ڳئی ہئی، کمر جھک ڳئی ہئی۔ سید آہدے نہ روا، تیݙے لحد دا اثر صرف میݙے تے نئیں، جیڑھے ویلے دا لتھا ہے، وجہ بھیݨیں دے وال کھل ڳئے۔ آہدی ودی ہے ضمانت مک ڳئی، او میݙا عباس لہہ ڳئے۔ ہائے۔ نوکر ہاں بابا۔ ہائے۔ میں صدقے ہو ونڄاں، سید آہدے آپ ݙسو، جݙاں عباس دی لاش تے آئے جیندا ہئی؟ تیݙے دل دا درد مرشد، میں قربان ہو ونڄاں۔ شبیر آہدے غازی کوئی حسرت، مولا میݙی لاش خیمے نہ گھن ونڄائے۔ اچھا المالا میں کجھ منگاں تاں ݙیسیں؟ حسرت بھری نگاہ شبیر دے چہرے تے کر کے آہدے، مولا توں امام ہیں، نالے توں سردار ہیں، میں نوکر ہاں۔ تیݙے دروازے توں کائنات منگدی ہے، توں نوکر کول کیا منگدا ہے؟ سید آہدے ہور کجھ نہ منگدا، ایہو کجھ منگدا، 32 سال میݙا نوکر سݙایا ای۔ اڄ قصہ ہویا، میں ماں توں پچھ گھناں ہا۔ سیدہ دے غازی ماں دا ضامن ݙیوائی۔ کون ہے ضمانت ݙیوݨ والا؟ سیدہ دے میں ڄنگھ وچ ݙیکھ، خنج حجاب ہٹ ڳئے، عباس ݙٹھا ہے۔ جنت البقیع محمد دی دھی دی قبر ہے۔ غازی دی ماں قبر تے آ کے پچھدی ٻیٹھی ہے، بی بی کوئی کربلا آلیاں دی خبر ہے یا کوئی نہ؟ بی بی آہدی ہے، ساریاں ڳلاں بعد وچ پچھیں، پہلے غازی کوں آکھ میݙے ٻچڑے کوں بھرا سݙے۔ بی بی آہدی، ام البنین، تیݙے عباس بعد میݙے حسین دی کہیں نہیں منݨی۔ بی بی آہدی ہے، سݙ چا بھرا، میں راضی ہاں۔ ہائے۔ جتنے آئے ٻیٹھے ہو، اے تیݙے واسطے کاپی ڈائری، میݙے واسطے قرآن۔ ایندے وچ آل محمد دا ذکر لکھا ہوئے۔ جتنے سید ٻیٹھے ہو، ہتھ بلند کرو۔ تہاݙے پیراں تے ہتھ ہے مصطفیٰ علیانی دا۔ نہ پڑھدا جو کتنے وار بھرا سݙس۔ ہک لفظ آکھݨا چاہنداں، بی ایل دی دھرتی ہے، سلطان بابے دی نگری ہے۔ لفظاں دا قیمت منگݨا چاہنداں، تہاݙے پیراں تے ہتھ ہے۔ قرآن دی قسم ہے، ساریاں توں تھوڑا عباس دی لاش تے ٻیٹھا ہے حسین۔ اے ہائے نہیں کیتی، اوندا مقدر ہے۔ ساریاں توں تھوڑا عباس دی لاش تے ٻیٹھا ہے حسین۔ ایݙا وݙا مجمع ہئی، کہیں سوال نہیں کیتا، علیانی کیوں؟ میݙا علم تے ہتھ ہے۔ اکبر کول ڈھیر دیر ٻیٹھا رہے، ذہن اچ آئی جو خیمے عباس کھڑا ہے۔ قاسم دے ٹکڑے چݨدے دیر لڳ ڳئی ہے، ذہن اچ آئی جو خیمے عباس کھڑا ہے۔ غازی کول ایں واسطے تھوڑا ٻیٹھا ہے، متاں زیادہ ٻہہ ونڄاں، کوئی کمینہ میݙی بھیݨ دی چادر لٹݨ نہ آوے۔ سیدہ دے غازی او، میݙا آخری سلام۔ ہائے۔ میں صدقے ہوواں۔ پہلا لفظ، ݙوجھا لفظ سݨ۔ جتنے آئے ٻیٹھے ہو، دعا دے ہتھ چاؤ۔ میݙا اللہ، جیڑھے بھراواں دے بھرا ٻیٹھن، میں مسافر ذاکر دی دعا ہے، انہاں دے بھراواں دے جوڑ سلامت رہن۔ میݙا اللہ، میݙی اے دعا ضرور قبول کریں۔ تیکوں بی بی دے ترٹیاں ہوئیاں پسلیاں دا واسطہ، تیکوں علی دی دھی دی اوکھی قید دا واسطہ، تیکوں حسین دے آخری ساہ دا واسطہ۔ مالک میری اے دعا ضرور قبول فرماوے۔ شالا کہیں وݙے بھرا دی جھولی چوں دا چھوٹا بھرا نہ مرے۔ او حسین دی اپݨی قسمت ہئی، شبیر ݙیہدا رہے عباس دے سامݨے۔ سیدہ دے غازی توں ݙسا، میں بھیݨاں کن گھن ونڄاں۔ ہݨ رونا ہے، ہݨ رونا جیویں عطا ہاوے۔ او میں صدقے، خالی مشک تے علم چا کے ٹرے حسین، خیمے دے در تے آئے، دھی کھڑی ہئی، اعجاز خان ایں ہتھ جی آکھاں۔ بزرگ عزادار میکوں آہدے، ہک دفعہ دعا ولا۔ میݙا اللہ، تیکوں بی بی معصومہ دے زخمی کناں دا واسطہ۔ میݙا اللہ، شالا کہیں وݙے بھرا دی جھولی چوں دا چھوٹا بھرا نہ مرے۔ حسین دی اپݨی قسمت ہئی، شبیر ݙیہدا رہے، عباس دے ساہ مکدے رہن۔ آہدے غازی توں ݙسا، میں بھیݨاں کن گھن ونڄاں۔ ہائے۔ آخری وین۔ زندگی دا نہیں پتہ۔ شبیر خالی مشک تے علم چا کے خیمے گھن آئے۔ دھی دروازے تے کھڑی ہئی۔ جیڑھے دھیاں آلے پیو ماتمی عزادار ٻیٹھے ہو، تہاݙیاں دھیاں دے اللہ نیک مقدر بݨاوے۔ میکوں قرآن دی قسم ہے، جتنے دھیاں آلے ٻیٹھے ہو، ہائے کرائے۔ حسین دی دھی ݙٹھا ہے، مسک تے علم، پیو دے کول آ کھڑی ہے، بابا، مسک آئی ہے، علم آیا ہے، چاچا کیوں نہیں آیا؟ حسین رووݨ لڳ ڳئے، دھی ہتھ جوڑے نا، ہکل مار کے آہدی اے، بابا، ایں ڳل دا جواب ݙے۔ چاچا جو آہدا ہئی میں نوکر ہاں، تساں نوکر سمجھ کے نہیں چایا۔ سیدہ دے نروا، تیݙا چاچا جوان ہئی، میں ضعیف ہاں۔ سیدہ دے او 32 سالاں دا ہا، میں 57 سال۔ ہائے۔ اللہ تہاݙا ماتم قبول فرماوے۔ آہدی اے، بابا میکوں ہتھاں تے چاؤ۔ حسین آہدے کے کریندیں؟ بابا میں چاچے کوں سݙیندی آں۔ حسین آہدے میݙی دھی، تیݙا چاچا دنیا توں ٹر ڳئے۔ آہدی اے، بابا اے ہو نہیں سڳدا، میں چاچے کوں سݙاں تے میݙا چاچا میݙے نال آوے۔ حسین دھی کوں ہتھاں تے بلند کیتا، بی بی دے ہتھ آزاد ہن، اشارہ کر کے پئی آہدی اے، ہک واری خیمے، میرے ماتمی ٻیٹھے ہو حلقے دے، خیمے، چاچا ساݙا کوئی نہیں رب دے سوا۔ میرے ماتمی ماتم کرے بابا۔ چاچا پاݨی نہیں ملیا تاں جاݨ صدقے ملیا، ماتم کرے بابا۔ جاݨے اساں منی اے رب دی رضا۔ جیندے بندے دا ہتھ عباس دی امانت تے سر تے رکھے، غازی دا واصی وت ماتم کر چھوڑے۔ بیبیاں منع کریندیاں رہین، معصومہ اے، گلہ نہ ݙیوے۔ چاچے دو ݙیکھ آہدی اے، چاچا آ نہ، تیݙی مرضی دی بات ہے، میں ونڄݨا شام تے نہیں ولݨا۔ صدقے، سارے ماتم کرو بابا۔